دبیجن پاشایک هبو بخوندنا هلبست و شعر خود دناو گل خود بناو دنگ بو. روژه کی دحوشا قصر خود رونشت خبر شاند پی خلق باجر گوبلا تف ورن ورش. دناوا چند خلکان ده تف لدورا پاشا جویان. پاشا ده دسپیک ده هما بری خدا وان او اف هلبستا ها خوند. گو ام دبن باران ده شلو پلو بون. شالو شاپکن و قلو پلو بون. بریانها هون نولو بون. لی ایرو خویای کوهون سرو بنو بون. پاشا پشتی خوندنا و چارین سکنی او گوت هلبستا من چوا بو. کسی که جوان نگوت هلبستا تا نخوش بو او تکنی خواب مدی که توا خواب بیدنگ کرن. دنگ بیجه که خودی عسل او شارزا جناوان رابو پیا گوت حیرا بخوده اف هلبستا تا نخوش بو او بینا چپالیه جید هات. پاشا جوی رخناوی پر عاجز بو در حال گازی لشکری خواه کر که زو وی مرووی بگرن وی ببند گوما کرادا بنچاف بکن حتی سالکی هشیوی بی سریوی بلا دور دبه. اف دنگ بیش سالکی ساخت گوما کرادا گرتی ما. پشتی سالاوی قدیا و درکت دوان روژان ده دیسا پاشا ملت لدورا خو جواند و گازی وی دنگ بیجی جی کرن. دنگ بیج وکی هر کسی هات کت ناف جواته و لحیویا آخافتنا پاشا سکنی. پاشا دیسا درکت سر دکه و دست بخوندنا هلبستا خو کرش. گو ام بهورا دبن باران ده شلو پلو بون. شالو شاپکن ما قلو پلو بون. دنگ بیج همه هلبستا وی دنیوی ده بری و خوشناف جواکه کشان داکو هره. پاشا هرس بو بدنگه کی بلند گازی کر گو تخیره تهری کرش. دنگ بیج گو پاشای من و جاری از بدل خواه دخوازم هرم ساله کی دنجی دوی گوما کرادا بمینم.